بسم اللہ الرحمن الرحیم۔ عید نماز عزیزاں، یک شکرانہ اللہ واسطہ ما واننے، رمضان سین روچ عبادتاں رند۔ و سنت ہمشی کہ ما عید نماز وتی وشتریں شوکتریں پچاں گرا بکنیں۔ و عید نماز ما موجود ببیں۔ رسول صلی اللہ علیہ وسلم حکم داتا کہ جنینا، ہر جنین مریضی ہم ہستیں، آ در بیتیں نماز واسطہ، اگاں یک فتنہ نیستیں۔ اور سنت ہمشی کہ ما غسل بکنیں عید نماز رند۔ اور سنت ہمشی کہ ما عید نماز پادانی برویں، سواری سوار مبیں۔ و ما فجر رند تکبیر شروع بکنیں تاں خطیب، تاں عید نماز بیتیں۔ و عزیزاں، عید نماز حکم ہمشی کہ ما گو سنہ مؤکدہ ای۔ ہر یکی پش کپی عید نمازا آ لوگا بوانیتے۔ و ای ٹیم ہمشی اشراق نماز ٹیمے تاں ظہرا کمو پیسر۔ گڑا انشاءاللہ دیم درسا ما بیان کنیں عید نماز طریقہ۔